እና የሚጠቀመው ከቁርአን ነው። ቁርአን የአላህ Subhanahu Wa Ta'ala ቃል ነው። የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሙዕጂዛ ነው። ሲቀጥል ሐዲሰል ቁድስ ነው። ይሄንን ሐዲስ ይመስል ማለት ነው። አላህ Subhanahu Wa Ta'ala ነው በቀጥታ ማዕናውን ለነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም على كيفية وحي الإلهام بتسينو ملك ينقراچو እና ያሳወቃቸው ቃላቱን ደግሞ የተናገሩት እሳቸው ናቸው። الاختلافات المتعددة بينه وبين القرآن بحديثنا بحديث النبوينا بحديث القدس መካከል ልዩነት አለ። በቁርአንና በሐዲስ القدس መካከልም ትልቅ ልዩነት አለ። ያን ልብ ብለን ልንገነዘብ ይገባል። ቁርአን لفظን ومعنى قالوا معناهم كالله سبحانه وتعالى فالقرآن معجزة بلفظه ومعنى قرآن بلفظ بمعناهم يا رسول صلى الله عليه وسلم تلك معجزانه والحادث القدس حادث القدس جن معجزة لله القرآن الكريم تصح بالقرآن بس صلاة نسجد بتعلن حادث القدس جن صلاة لنسجد بتعلن نشلم يا الله قال نبلا وكذلك لا تصح الصلاة بل تبطل حديث القدس عند القرآن يا الله قال ነው የሱ ንግግር ነው ብለን حديث القدس ቀርተን መስገድ አይቻልም። منكر القرآن الكريم قرآንን የካደና ያስተባበለ ከእስልምና ይወጣል ይከፍራል። حديث القدس ያስተባበለ ግን في خلاف ይከፍራል ላይ ከፍርም በማለት በዑለማዎች መካከል ልዩነት አለ። እንደው የጅምሁሮቹ አቋም يفسق نونجي كفر الأيلم والحقيقة والله أعلم. القرآن الكريم لفظه ومعناه من عند الله تبارك وتعالى عند القرآن معناه لفظ كالله نو حادث القدس لفظ من كلام الرسول صلى الله عليه وسلم ومعناه وحي من عند الله جل في علاه. القرآن لا تجوز روايته بالمعنى ومعنى رواية مورات